ሰላም እንዴት ናችሁ አላችሁ? አለን ዛሬ በሌላ ስራ ተመልሰናል። በመርከብ ቦኒቷ አካሂዳ ይለናል። አካሂዳ ያው አካሂድሽ እንደማለት ነው ስላለ እኔው ያው ተምኔሉ ላይ አዶናይ ያለበት ነገር ደግሞ ከባዱ ነው አለ ማለት ዝም ብለህ ነው በቃ የምትቆሰቁሱ አልኩ ቪው ዝም ብለህ አዶናይ ፎቶ ስታረገው አሉ በቃ ይለ እና እኔው አብረን ይመቻችሁ። ሰብስክራይብ ላይክ ማድረጋችሁ አካሂዳ ዓለም ብላሽ ብቾትያ نزفلتا أكايدا ناديتا موتا أدري حقوسا صرنا ولدا فليتني مركب بونيتا كمارة نعاي كربدا أدري حقوسا صرنا ولدا فليتني تعبوني بتعب رجيم نعاي كربدا قال يوم تخرر يسمى بالخبر طابان تاقوالن نيلبي كزرزرو عكايدا قرقنا نزفلتا عيوانا من دون السن زي خلم بجرا والنا بقزع عزين كسعسع عزا حدرا الحز او رقص اصل توقمات دقيم عريقاني وركين بارك كبري ميلان كيتشلي أريجاني بالي كبرياني كبري دجوايا من النبان كعرف الهنبان اسمع حاسب المعلم لك بين نحبيا زاوية صغرى كم نعرف مسكله وصحتي ولا النمر أيدي صبر أحتي تتسلى دخول نايت حيجورا تقطر دخول اسم قطرة كيرقا دخول بنور ورا حبيبنا أتمنى ويا هو يشقنا والعنا تخدنا جزءن يتشاري أزو شقوطا أبوالا مخزن أدي حقوسا ورق من صافن دليك مسلم بوالن ورسن أكايدا أولو سكول قنبس قنا አዶኔ በጣም ነው ተጽዕኖ እየፈጠረ ያለው። እኔ ሰው ማለት እዚህ ሀገር ላይ እንደዚህ ቫይራል ሲሆን አይቻላል። በምንም ነገር እሱ የገባበት ነገር ሙሉ ማለት ሌላ ታሪክ እየቆሰቆሰ ነው። እሱ ከመርከብ ቦኒቷ ጋር ደግሞ አካሂዳ ሲሉበት እዚህ ጋር ስንት ሊገባ እንደሚችል አስቡ። የኔ ዝም ብላችሁ 100 ሺህ ያስቀር እኔ የሞ ተቀራር ህዝማ بالخبر ተሃባን ታጓለ ናይ ልብ ክዝርዝሩ ሳይስ በልሐስ او رقص وزخنا منيو يتبلا تقرنيا قويلا هيب هاب خدايو خللا زمينو كو هذا ولد مسواق አላችሁ ጸዲ ሰዋግ ቆማይ አውልዩ بنا بونيتا فرفاني خبرو بونيت أكايدا أنا ما نمكرتني على نقولن كلمة تطري ولا يزوسنا زلوا دغري كنا براحي وتش علنا ماستر بدل ما وزي العلم مينستر شحشحن باي دقيم أريجانيين كبرياني عسل يهو رفلن حتى مرعنا يقولن رأيين عينا بعينن حنتو تراربن عينا بعينن እኔ በደንብ ስለማይገባ ያስቴት አልሰጣችሁ አካሂዳ ውጮች ያዛችናቲ عينا بعينن حنتو تراربن عينا بعينن حنتو تراربن አካሂዳ ውጮች ያዛሐለም ንዝፈልታ አካሂዳ ሙርታሕ እንዶ ዘዓለም ንዝፈልታ አካሂዳ ውጮት ያዛዓለም ንዝፈልታ አካሂዳ
ላባን ጓልን ከመሰጠሪ ዋለይ ዝወስዳ ዘለዎ ድግሪ ክናብራ ህይወት አለን ማስተር ብደሞ ወዘይ ልዕሊ ሚኒስተር دقيم أريجانيين كبرين دقيم أريجانيين كبرين عسل عسل يهو كفلن حتى مرعنا يقولن فاين عينا بعينن حنتو እዚህ መዛም ይሆኑ ወይ ዘም ቻው አካይዳ ካይዳ አካይዳ ካይዳ ውጮት ያዛዓለም ለዘፈታ ካይዳ አካይዳ ካይዳ አካይዳ ካይዳ ሙርታህ እንዶ ዘዓለም ለዘፈታ ካይዳ አካይዳ ካይዳ አካይዳ ካይዳ ውጮት ያዛዓለም ለዘፈታ ካይዳ መስከረም አበራ ነው ታስሮ ልጅ አሁን መጣች እዚህ አጭር ማህል ገብታ ያበደ ስራ ይመሻችሁ። ሰብስክራይብ እና ላይክ ማድረጋችሁን እንዳትረሱ። ፒስ